اچو ته لطيف سائين کي ائين پڙهون جيئن اڳي ڪڏهن نه پڙهيو ويو آهي. اکيون آريء ڄام جون، انڌيء سين آهين، هو جي وڻ وندر جا، سي مون سونهائين، ڏسيو ڏيکارين، پيشاني پنهونء جي. وري پنهنجي ئي شعر جو جواب پاڻ ئي ڏئي ٿو هڪ ٻيء ڪيفيت سان. هن انڌيء، هن معذور سان آريء ڄام جون اکيون ساڻ آهن. هو جيڪي وندر نديء جا وڻ آهن، سي مون کي اهي ئي اکيون پيون ڏيکارين ۽ سونهائين، مون کي رستو پيون ڏين. پرينء جون اکيون جيڪي مون انڌيء سان آهن، اهي مون کي پنهونء جو سهڻو چهرو پڻ پيون ڏيکارين. مهرباني ڪري چينل سبسڪرائيب ڪريو.